اللہ نے قرآن وچ گواہی ݙتی ہے۔ اللہ دے اپݨے بیگانے تھی ونڄن تاں وی صبر دا پہاڑ بݨیا کر، میݙا وعدہ ہے میں اللہ تیکوں عزت دے تاج پوا ݙیساں۔ سݨنا چاہندے ہو؟ میݙو ݙیکھو ہاں ذرا، ایݙے ݙیکھو، بس تھوڑا حوصلہ، حوصلہ، دلیری، تھوڑا تھوڑا ٹھڈا۔ جلد بازی نقصان ہے۔ طلاقاں ختم، جھڳڑے ختم، رولے ختم، اے دوریاں ختم نہ تھیون تاں میں منبر تے ٻہݨ چھوڑ ݙیساں۔ میکوں اللہ دے قرآن تے یقین ہے، میکوں نبی پاک دی تعلیم تے یقین ہے، میں اپݨے وسیب دی فکر کیوں نہ کراں؟ حوصلہ، صبر۔ جیڑھا بندہ صبر دا دامن پکڑے، اللہ ایکوں کلہا نہیں کریندا، اللہ ضائع نہیں کریندا، اللہ شرمندہ نہیں کریندا، اللہ رسوا نہیں کریندا، اللہ آزمائشاں ساریاں دور کر ݙیندے تے اللہ پاک اوندے اتے رحمت دے منگ کھول ݙیندے۔ آخری بات ہے، لیکن توجہ ضرور چاہساں۔ قرآن گواہی ݙیندے، قرآن تے لمبی بات ݙسی ہے، میں شارٹ کرنا۔ اللہ آہدے ایویں صبر کر، ایویں صبر کر، ایویں صبر کر، جیویں میݙے نبی حضرت یعقوب علیہ السلام کیتا۔ ایویں صبر کر، ایویں صبر کر، جیویں میݙے نبی حضرت یوسف صبر کیتا۔ ایویں صبر کر، جیویں حضرت ایوب نبی صبر کیتا۔ ہک ہک دلیل دی وضاحت ہے قرآن وچ۔ میݙے کنے اتنا وقت نہیں، لیکن ہک بات ضرور کریساں۔ کھوہ وچ سٹ کے بھرا کوں، پہلے بھرا کوں رلائے نے، ابے کولوں چھچھوریے نے، یوسف کوں اوندے سامݨے سواری تے ٻلہائے نے، ول جیلے نیوݨ لڳن نا، پہلے پہلے وݙا بھرا ہئی جیندا ناں یہودا ہئی۔ اوں حضرت یوسف کوں ایویں کپڑے کے پکڑ کے تلے لہائے تے ریت تے گھیلݨ لڳ ڳئے۔ پہلے پروٹوکول ݙتا نے، بھئی اساں ہی دے خیر خواہ، اساں ہی، اساں ہی۔ ہݨ کوئی گھلیندا ودا ہئی، کوئی چاٹاں ودا مریندا ہئی۔ یوسف اپݨے بھراویں کے کٹیندا ودا۔ ایویں پکڑی ڳئن، کٹیندے ڳئن، مریندے ڳئن۔ قرآن آہدے وے میاں، سکے بھرا۔ یا اللہ، ول کیا تھیا؟ اللہ آہدے ڳئن تے گہرے کنویں اچ سٹ آئن، اندھے کھوہ اچ سٹ آئن، تے ولا سائیڈ تے ٻہہ ڳئن۔ اللہ آہدے اساں قافلے کوں بھیڄا، پاݨی دی وجہ توں کنویں دے کنارے تے جیڑھے ویلے قافلہ آیا، آ کر کے ݙول سٹے نے، یوسف ݙول اچ ٻہہ کے ٻاہر آ ڳئے۔ اللہ پاک آہدے، ول جیڑھے ویلے ݙٹھے نے، ٻال خوش تھی ڳئن جو مصر دی منڈی اچ ونڄ کے وچیسوں، پیسے بݨ پوسن۔ وت کیا تھیا؟ اللہ آہدے وت اے بھرا لکے ٻیٹھے ہن، بھڄدے ہوئے آ ڳئن۔ آ کر کے آہدن، قافلے والے او، جیڑھا ٻال تہاݙے ہتھیں آئے، اے ساݙا نوکر ہے، اے ساݙا غلام ہے، اے ساݙا ٻیلی ہے، ساݙا ملازم ہے۔ اکثر تنگ کریندے تے نکے لائے بھڄ آئے، ڳولیندے ودے ہاسے، تہاکوں لبھ پئے، اگر مل گھندے ہو تے ڳالھ کرو، نہ تے ساݙا غلام ولا ݙیو۔ انہیں کہ ٻال بڑا سوہݨا ہے، اے غلام دے ݙا دا تاں نہیں، وکݨ دے ݙا دا تاں نہیں۔ چلو تساں کیا آہدے ہو؟ اللہ آہدے سکے بھرا ٻیٹھے ہن تھئے تے اپݨے بھرا دا سودا ٻیٹھے کریندے ہن۔ اللہ آہدے وشروہ بثمن بخس دراہم معدودہ، تھوڑے جے چند ٹکے چا گھدے نے تے اپݨے لال بھرا کوں ویچ چھوڑے نے قافلے آلیاں کے۔ اللہ آہدے آہدے ٻیٹھے ہن، اے ساݙا نوکر ہے، اساݙیاں نظراں یوسف تے ہن۔ یوسف اپݨا صبر کیتی رہ ڳئے، منہ بند کیتی رہ ڳئے۔ ایں نہیں سی آکھیا وے نہ نہ، اے کوڑ پئے مریندن۔ اپݨے بھراویں دی شرمساری برداشت نہیں سی کیتی، اپݨا وکݨ برداشت کیتے سی۔ اللہ آہدے ایویں صبر کر جیویں میرا نبی یوسف صبر دا پہاڑ بݨیا رہ ڳئے۔ گھدی ویندے ہن، گھدی ویندے ہن۔ آکھیس، یار، میں انہیں دا ٻیلی رہ ڳیاں، تے اگر تھوڑی شفقت کرو، پتہ نہیں ولا ملدا نہیں ملدا۔ میکوں 2 منٹ ݙیو، میں انہیں کنے گھاٹا وادھا تے بشکوا گھناں۔ انہیں کہ چلو اساں کھڑے ہیں، ونڄ تھی آ۔ سݙیس پچھوں، او یعقوب نبی دے پترو، میں یوسف ہاں، تساں میرے بھرا ہو، میں تہاݙا، تساں جو کیتے ٹھیک کیتے وے، میں تہاکوں برا نہیں آہدا، میݙا نصیب ایویں آ، میݙا صبر ایویں، تے میں ول درک آیاں، ملݨ آیاں، تے پارت ݙیوݨ آیاں، میݙے ٻڈھڑے ابے یعقوب دا خیال کر۔ پیو وݙی نعمت، اللہ دی قسم ہے نعمت۔ میں یتیم تھی کے پلیاں، میکوں پتہ ہے۔ کہیں کوں ݙکھی، نبی سئیں فرمائے، یتیم ٻال کوں نہ، یتیم ٻال دے سامݨے سکے ٻال کوں پیار نہ کیتا کر، متاں یتیم دی آہ نکل پووے۔ تھوڑا پاسے تے کر۔ ابا نعمت ہے وݙی۔ جوان ہک آیا ہا، آہدے اللہ دے نبی، میݙا دل پتھر ہے، میں کݙہیں رنا نہیں، میں کݙہیں نرم نہیں تھیا، میں کیا کراں؟ آپ نے فرمایا، سوکھا طریقہ ہے، اپݨے محلے اچوں یتیم ٻال تلاش چا کر، اوندے سر تے ہتھ چا پھیر، اللہ تیݙے دل کوں موم کر ݙیسی۔ پتھر، پتھر دل موم، یتیمیں کوں ݙیکھ کے۔ حضرت یوسف آہدن، میݙے ابے دا خیال کرائے، باقی خیر ہے، میݙا صبر ہی وے۔ اے واپس آ ڳئے، حضرت یعقوب علیہ السلام بھالے اچ ہن بھئی یوسف کیرلے اندے۔ اوہو، اوکوں تاں بھیڑیا کھا ڳئے۔ چولا چاتی ودے ہن رت آلا، چولا کھولیے حضرت یعقوب نبی، کݙاں او درمبھ کائنا لڳا پیا۔ آکھݨ لڳے، اوئے اللہ دے بندیو، تساں آہدے ہو بھیڑیا کھا ڳئے، یوسف سارے کوں مکا ڳئے، چولے کوں کݙاں او دراش ہی کائنی، خراش ہی کائنی، درمبھ ہی کائنی۔ اے کینجھا سیاݨا ہا بھیڑیا، پہلے چولا لہائے سی، ول یوسف کوں کھادے سی۔ اللہ ول کیا تھیا؟ اللہ آہدے یعقوب نبی نہ تلوار چاتی ہے، نہ تیر چاتے سی، نہ ہتھ چاتے سی، نہ دھپڑ چاتے سی، نہ چاٹ چاتی سی۔ ابا ہا، او پتر ہن۔ اے اللہ دا نبی آ، سب کجھ کر سڳدا۔ یا اللہ، یعقوب نبی کیا کیتے؟ اللہ تعالیٰ فرمیندے، فوراً حضرت یعقوب نے جواب ݙتے، فصبر جمیل۔ میݙا صبر ہی وے۔ نبی صبر کیتی ٻیٹھے تے تیکوں کئیں اختیار ݙتے اپݨے فیصلے کر تے اپݨی عدالت لا؟ نبی دی اللہ مدد کرے آ یا نہ کرے آ؟ آکھے آ اللہ پھڑکا سٹ انہیں کوں ہݨے، ڳالھ مک پئی ہوئی۔ فصبر جمیل۔ اللہ آہدے ول یوسف کوں گھدی ویندے ہن۔ یوسف ول ماراں کھاندا ڳیا، کٹیندا ڳیا ہے۔ ول او تو ساری پوری بات تہاݙے سامݨے۔ ول عزیز مصر مل گھدا، ول زلیخا الزام لایا، ول جیل اچ ڳئے، ولا خواب دی تعبیر دی برکت نال ٻاہر آئے۔ ایݙے ݙیکھ، ول اللہ نے وزیر آیا، میں تفصیل اچ نہیں ونڄݨا چاہندا، میں صرف صبر پیا ݙسیندا۔ ہک واری بھرا آئن، خالی ٻوریاں چاتی ودے ہن، عزیز مصر آ، داݨے گھنݨ آیا ہیں، کنعانی ہیں، یعقوب نبی دے پتر ہیں۔ حضرت یوسف آکھے، جیڑھے تعینات ہن داݨے ݙیوݨ تے، انہاں کوں ایسی خیال کرائے، اے میݙے پرسنل مہمان ہن۔ پہلے گھلیندے ودے ہن، پرسنل کھاݨا، کپڑے، خوشی، انہیں دا لباس، انہیں کوں دھوایا ڳئے، فروٹ کھوائے ڳئے، کھاݨے، گوشت کھوائے ڳئے۔ ول جیڑھے ویلے انہاں دیاں ٻوریاں سیتیاں ڳئن نا، نوکریں کوں سݙ کے آکھے نے، جیڑھے پیسے ݙتے نے، او پیسے ہی ٻوریاں اچ پا چھوڑائے، تہاکوں نہیں پتہ ہے، میݙے خاص لوگ ہن۔ اے بغیر صبر والا بندہ نہیں کر سڳدا۔ اے بغیر صبر والا بندہ نہیں کر سڳدا۔ اے وت صبر والے لوگ ہی کریندے رہندن۔ لڳے ڳئے اتھاں ٻوریاں کھولن، پیسے ہن وچ۔ یعقوب علیہ السلام کوں آہدن، بندہ بڑا چنڳا ہئی، رڄائس، کھوائس، خدمت کیتی اس، تے نال آہدا ہا کوئی ٻیا بھرا ہیوے؟ اساں آکھیا بنیامین ہے۔ اچھا نہیں، او کوئی گھدی ہوئے۔ ہݨ ابا مہربانی کر بنیامین کوں رلا ݙے۔ اوں آکھیا، بھائی یوسف کوں ہی گھن ڳیا ہوئے۔ ول بنیامین کوں، ویسے ہی بس پراݨیاں ڳالھیں نو۔ ہݨ بنیامین وݙا سارا ہے۔ بنیامین کوں گھن آئے، وت یوسف ترکیب کیتی بھئی کیں طرح میں بنیامین میݙا ماء ڄایا سکا بھرا ہے، ایکوں اپݨے کے رکھاں۔ ہک پیالہ ہا جیندے نال پاݨی پیندے ہن، او بنیامین دی ٻوری اچ رکھے نے۔ جیلے قافلہ ٻاہروں نکھتے، پچھوں ہک آواز ݙیوݨ والے آکھے، اوئے میاں کھڑو ہاں، وزیر دا پیالہ گم تھی ڳئے، ذرا تلاشی ݙیو۔ انہاں آکھیا، گھنو گھنو، اساں نبی دے پتر ہاں، اساں کیویں چور تھی سڳدے ہیں؟ پچھوں حضرت یوسف وی آ ڳئے۔ اتھاں صبر یوسف دا، اللہ دی قسم ہے، سونے دے برابر جو اگر تولیں، حق ادا نہیں تھی سڳدا۔ پہلے آکھے نے، کنعانیو، اے ݙسو ہاں، تہاݙا قانون کیا ہے؟ بندہ چور ہووے تاں ول کیا کرݨا چاہیدا ہے؟ انہاں آکھیا، جیندی ٻوری وچوں پیالہ نکلے، اوکوں جیل اچ پا ݙیوائے۔ چلو بھئی، تلاشی شروع کرو۔ تلاشی شروع تھیندی آئی ہے، بنیامین دی ٻوری وچوں پیالہ نکھتے، پکڑو بھئی ایکوں۔ تاں اڄاں ایویں پیالہ نکلدا ودا، بنیامین کوں پکڑیندے ودے ہن، تے سارے بھرا آکھݨ پئے ڳئن، اے عزیز مصر آ، جیویں اے چور ہے، ایویں ایندا وݙا بھرا یوسف ہوندا، او وی چوریاں کریندا ہئی۔ صبر ہے یا کائنا؟ بادشاہ ہے، وزیر ہے، فوج ہے، ہر شے، کجھ نہیں سی کیتا۔ اے جیویں چور ہے، ایویں ایندا وݙا بھرا وی چوری کریندا۔ اللہ آہدے، اساں یوسف دے دل اچ جھاتی پاتی ہے۔ یوسف صبر دا پہاڑ بݨیا کھڑا، کوئی گلہ نہیں سی ݙتا۔ بنیامین کوں رلا ڳئے، اپݨے نال رلائس، تے اوکوں آکھیس، میکوں سنڄاݨ، میں تیݙا یوسف بھرا ہاں۔ بھرا کٹھے رہ ڳئن، ہک ݙوجھے کوں ڳلے پئے ملدے ہن۔ 40 سال دے بعد ہک ݙوجھے دے متھے پئے چمدے ہن۔ بھراویں دی گریبان اچ ہتھ نہ رکھیا کر، اللہ دے بھرا مونڈھے ہوندن۔ جݙاں ہی کاوڑ تھئی ہے نا جوان دی، سکے بھرا تے تھئی۔ اللہ دے بندے، کلہے بندے، کلہا بھرا، یار کوئی بھرا ہے، بھراویں نال باہر ہن۔ ساݙا جݙاں جھیڑا تھئے، بھرا نال تھئے۔ یاری سنگت ساݙی ٻہوں ہے، سکے بھرا کوں اساں عید تے عید ہی نہیں ملدے۔ بھرا پئے ملدے ہن۔ ولا اے، ایݙو پچھوں یعقوب نبی آکھیا، اوئے ظالمو، بنیامین کوں پکڑوا آئے ہو؟ میں سݨیا عزیز مصر بڑا چنڳا جوان ہے۔ ولا ونڄو تے میݙی پرچی چا ونڄو، چٹ چا ونڄو، رقعہ چا ونڄو۔ متاں او ترس کرے، میݙے بنیامین کوں ولا ݙیوے۔ انہاں کہ لکھو رقعہ۔ رقعہ لکھے نے، آکھے نے، میں یعقوب نبی، پتر اسحاق نبی دا، میں نبی، میݙا بابا نبی، میݙا ݙاݙا نبی۔ اوئے عزیز مصر آ، میݙا ہک پتر ہوندا جیندا ناں یوسف ہئی، بڑا پیارا لڳدا۔ ول اوکوں بھرا رلا ڳئے ہن، آہدے ہن بھیڑیا کھا ڳئے۔ اساں مقدمہ اللہ دے ذمے چا لایا ہئی۔ 40 سال گزر ڳئے۔ جیڑھے ویلے یوسف دی یاد آوے ہا، میں بنیامین نال پیار دیاں باتاں کرے ہم، تے تساں بنیامین کوں چوری دے کیس which پکڑ گھدے۔ میں ٻڈھڑا اپݨے پتر یوسف دی یاد اچ رونجے رونجے وابیضت عیناہ، میں اپݨیاں اکھیں سفید کیتی ٻیٹھاں، نظردا میکوں کجھ نہیں، میں اندھا تھیا ٻیٹھاں۔ اللہ قرآن اچ آہدے، پیو ماء کوں تنگ نہ کیتا کر۔ پیو ماء جݙاں ہی جیڑھا کم کرن، اپݨی اولاد واسطے کرن ہوندن۔ ابے دے دل اچ اولاد دا درد ݙیکھݨ تے حضرت یعقوب کوں چا ݙیکھ، جیڑھا پتر دی جدائیگی اچ اکھاں اپݨیاں ݙتی ٻیٹھے۔ اوئے عزیز مصر آ، میکوں نہیں پتہ توں کون ہیں۔ میں یعقوب نبی تیݙے چرچے بڑے سݨین۔ بس اگر احسان چا کریں میݙے اتے، میکوں میݙا بنیامین ولا ݙے۔ جیڑھے ویلے یوسف دی یاد آندی ہئی، بنیامین دے ہونٹیں تے ہونٹ رکھ کے میں اپݨی یاد تازہ کریں ہم۔ مہربانی کریں ہا، ایویں چٹ چاتی ویندن، ایویں واپس ویندے پئن۔ جیڑھے ویلے ڳئن، ونڄ کنے ݙتی نے۔ حضرت یوسف اپݨے ابے دی تحریر ٻیٹھا پڑھدا تے سارا واقعہ ٻیٹھا پڑھدا تے روندا ٻیٹھا۔ سارے آہدن، عزیز مصر، خیر ہے، تساں روندے کیوں ٻیٹھے ہو؟ آکھݨ لڳن، تہاݙے ابے دی کہاݨی ہی درد بھری ہے، تہاݙے ابے دی کہاݨی سݨ کے روندا ٻیٹھاں۔ ہݨ تساں ݙسو بھلا، اپݨے یوسف بھرا نال کیا کیتا ہوے؟ انہیں کہ اساں کجھ نہیں کیتا، اوکوں بھیڑیا کھا ڳیا۔ حضرت یوسف آہدن، کائنا، کائنا، کیا تساں گھیلݨ والے کائنا ہاوے؟ کیا کنویں چ سٹݨ والے کائنا ہاوے؟ کیا چند ٹکیں دے بدلے ویچݨ والے کائنا ہاوے؟ انہیں کہ تہاکوں سارا حال بنیامین ݙتا ہوسی۔ حضرت یوسف آہدن، کائنا، کائنا، جیڑھا معاہدہ تساں کیتا ہا قافلے دے مالک نال، او معاہدہ وی میݙے کے ہے پیا۔ ذرا میݙے چہرے تے تکو۔ سارے تک کے آہدن، أأنت يوسف؟ لڳدا ایویں ہے جیویں توں یوسف ہوویں۔ حضرت یوسف آہدن، قال أنا يوسف وهذا أخي۔ ہاں ہاں، میں یوسف ہاں، اے میݙا بھرا بنیامین ہے۔ سارے آہدن، یوسف ہاں۔ اچھا، ہݨ کیا ارادہ ہے؟ ساݙیاں گردناں لہا سٹ، ساکوں قتل کر ݙے، اساں ایں قابل کائن سے، اللہ نے تیکوں عزت ݙتی ہے۔ حضرت یوسف وزارت دی کرسی تے ٻیٹھے ہن تے روندے ٻیٹھے ہن، تے بھراویں کوں ہک ڳالھ سݨائی نے۔ اوہا ڳالھ اللہ سئیں قرآن اچ ݙسائی ہے، اوہا ڳالھ میں تیکوں سمجھینداں۔ حضرت یوسف آہدے ٻیٹھے ہن، بھراوو، آؤ تہاکوں میں ݙساں، اڄ میں اتھاں کیویں آیاں۔ إنه من يتق ويصبر، من يتق ويصبر، من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين۔ اے بھراوو، ہک تاں میں اللہ کے ݙردا بڑا ہم، تے ݙوجھی میݙی خوبی اے ہئی، میں صبر کریندا رہ ڳیا۔ تے اللہ آہدے، جیڑھا صبر کرے، میں اللہ کوں ضائع نہیں کریندا۔